قال وأبوي زجبروا عيفتنا مو عيد حزنه درجة حليو أو شو عتة نجارات زي شو عتة كلام تزاربين كله ويتنا نرحنا يسوع كريستوس درجة أنت حلوين بحال دمت المسعفنا مجمع هذا تزاربات قال نمليو نتوم كثرتو نتوم شنكرتو نتوم صرفتو نتوم تصبحتو نتوم أتصلمتو نخلهم مجمع هذا نصلا تعني ذلك مجمع نصلا أتوي بيدا أفكار إذا مسقط نزلوا إذا تهربوا نزلوا إذا تسقط نزلوا زبروا عيفتنا يومه كلاي فيه كلاي زبلاك نقوم سب بمختار حزب بمجنا كفو بمسرع أبيمانون أبصقامون بجبرون مستسقون السبب قدامي من صلاتو كلاي كان من صلات كل سبب مئتهم بيمانون أبصقامون مستسقون السبب كا انتهيوا لومي أبجنة مسرع بس هذا ساي درجة بزعبا من تزاربو بزعبا حفوتوتو بزعبا قرنتو بزعبا ناتو بزعبا قدست دنجل مريم تزاربو تعرف زلمو حتى ودي انها اديها اما ود اتا بزعبا من تزاربو يسوع كريستوس ها بزعبا رسول مجمعتا بزعبا صلاتو كالاي بزعبا خالوت سبات تصلوا سبات سالساي بزعبا قرنتو أما ودعتا بزعبا هيو أما أكيد صلاته فينو إنن كلامته وخلو إنن لا بيصلوا خلو إنن بدلوا خلو زبروا عيفلتن يموما عيتحزلوا كما يزيد إتسرعون كله كحل سلئن كنئن جدل عليه كنئ فوس يمون كنا سفوس يمون فلتن يمون نبات رسول زحمة وسبتار في الحكة مثالي أفرز زحمة وسبتار في الحكة مثالي شكرا زحزته من هم يتعلمه كنا زحزن نقدر تفوزه نقدر تفوزه حنا نقدر راح يجي النفوز نبتز من المسد تدفع نتحزن فوزان سنة كذي غير من ولا ينقل كنا فوز يوم سلذي نايزون سبات مدين نايزون سبات تمكن يسوع كريستوس كابرس مريك كتفا ألون تعرف قويتنا مرحنا يسوع كريستوس نجم كنزي كحنك الإنس الإنس زلوا سبات يقرب لهم راح يكون اليوم زلوا تعرف زلوا يقرب لهم راح يكون اليوم أتي جزية أبدا جيروسالم كل حزبي بمرجم انتهى من اليوم دم سبعة كلام نيومولو سخلو أنتم سبعة قبلهم تقولوا جلهم قبلنا يكون نزي دم ناجي سبعة ناجي سبزي عبد العليان عبد الكلام مهيبة نزل على دم يكون لنا ناجي سبزي إذا نصح يكون ناجي سبزي مرجم يكون لنا سخلو الحمد لله قلنا يسوع كريستوس يقول لكم كلنا كخلنا من كخاصعمن فتيمو أحسن فتيمو أنتي جزية إحنا زبديلو جزية أنتي جزية زبهارو جزية أو وينو نهرت أوجه نعو كبدن نايكو نعو نقولنا المدحننا يسوع كريستوس كبدن نايزوم سبعة زياتهم كحنت الإنكرهنتن نايزم سبعة زياتهم أين يعبد كريستوس فقر عبد كابتن أخذهم كفعب ناي يسوع كريستوس فقر عبد ناي يسوع كريستوس محرات عبد ناكم إذن يسوع كريستوس محرات مستحوزه أبيو كان ذا أب كأي بحري حمد فنجان سبعة تدربيها أبي كان ذا لا تتفق إتسلين أي سبعة بتفقرين أي يسوع كريستوس كله توحيدو أب كريستوس بوتا يقولو أتوقع هندسي سلذي إتيقرأ مالتنا كريستوس كابينيرو كملون فنصمن فقرينيرو مالت
እቶም ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ዝበሃሉ ዘለዉ ሰባት ብኸቢድ ሽንካር ወይ ሽኻል ሓፂን ዝስምርዎ ዘለዉ ወታደራት እዮም ንዓም ይቕረበለሎም ኢሎም ብዘይፈጸሙን ዘይወዓሉን ኣበሳን ክስን መስሪቶም ናይ ሓሶት ጸለመ ብክልተ ነገር እዮም ከሲሶሞ ብፖለቲካን ብሃይማኖትን ምክንያቱ በሃይማኖት ጥራሕ ተራፈሲሶሞ ናይ ሃይማኖት ክበሃል ስለዚ መታን ዕሪ ክቅፃዕ ብምንታይ ክኸስወሎም ንመንግስቲ ክኸስወሎም ንመንግስቲ ጸሪፉ ንመንግስቲ ኣጸሊሙ ንወታደራት ከምዚ ገይሩ ንቄሳር ግብሪ ይግባአን ኢሉ ከምዚ ኢሎም ብክልቲኡ ነገር እዮም ከሲሶሞ ብክልቲኡ ነገር ዓበይቲ መሰኻክልን ሓሶትን ሒዞም ኩሎም ከሲሶሞ ስለዚ ነዚኦም ዓበይቲ ሊቃነ ካህናትን ጸሓፍትን ፈሪሳውያንን ንዓም ይቐርበሎም ዝብል ዘሎ ዘሊሎም ኢሎም ዝዘሉ ዓቢዶም ኢሎም ዝዓብዱ ኣለዉ صدق በቃ ይኸይዳሉ ህዝብ ኢሎም ካብ ገጾም ገለ ብፍርሓት ምክንያቱ እንተ ዘይወፅኦም እቲ መራሕቲ ናይቲ ሃይማኖት ካብቲ ህዝቢ ክልፅልዎም እዮም ስለዚ ኩሎም እዮም ወፅኦም ቆልዓ ዘሎ ሰበይቲ ዘሎ ዝፈልጥዎ ነገር ዘይብሎ ኣነ ቦቡ ኣይ ብጀካ ፅቡቕ ናይ ክርስቶስ ካብ ዝፈልጥዎ ዘይብሎም እክብ ኢሎም እንታይ ይብሉ ነይሮም ስቐሎ እንታይ ዝበሃል ኣብታይሲ ካብ ፀሊበን ዝዕንድራሲ ዓንድረን ኢለን ዝዕንድራ ይበዝሓብሃ ስልካ ዝላይ ኢለን ኩሉ ሰብ ሆ ጥራሕ ይብልሉ ኢልካ ድድሕሪኦ ሆ ምባል ነዚኣቶም ከዓ መሓሮ እብል ነይሩ ቆልዓ ሰበይቲ ኣረገውቲ ንኩሎም መሓሮ እብል ነይሩ ካብዚኣቶም ሓደ ብጣዕሚ ዝገርመኩም ንኢየሱስ ክርስቶስ እታ ኣቦን ዝወግኦ ሰብኣይ ተሓቢኮ ይብል ተኣኺባ ይባዕለ ከይብሉኒ እንተተሓው እንተረኣ ከይተሓወስኩ ከይተረኣኹ ፀኒሐሲ ከይብሉኒ ኢሉ ምሸት ከይዱ ናይ ምሸት ዘይነበረ መታን ከይባሃል ዋ ሰልኩም ኣለኩም ኢሉ ጎኑ ከይዱ ከርኢ ናይ ዕድኑ ክፉእ ገብር ደል ይኮነን ግን እንተዘይገይሩ ካብቲ ዓዲ ክፍለይ ክውገዝ ስለዚ ከይዱ ንኢየሱስ ክርስቶስ ሓንቲ ዕሙርቲ ዓይኒ ንርኢ ዘለና ታሪክ ቤተክርስትያን ውግእ ምስ ኣበሎ ካብቲ ጎኒ ናይ ኢየሱስ ክርስቶስ ዝወፅእ ኣብ ዓይኒ ነጠበትሙ እቲ ዓይኒ ሓወየ ንዓኡ ክምስክረላ ይደለ ምክንያቱ ፈሪሑ ኣበይ ምዃኑ ኣብ መወዳእታ ግን ቤተ ክርስቲያና ነዚ ሰብ መን ትብሎ መሲልኩም ቅዱስ ለቂኖስ ትብሎ ምክንያቱ ኣብ መወዳእታ ዕድሚ እዚ ሰብኣይ እዚ ኣብ ስንክሳርና ተፃሒፉ ከም ዘሎ ኣብ ቆጶዶቅያ ኸይዱ ወንጌል ሰሪሑ እዚ ሰብኣይ እዚ ኢየሱስ ክርስቶስ ሓቀኛ ኣምላኽ እዩ ኢሉ ምስ ሰበኸ በትናይ እዋንቲ ዝነበረ ንጉስ ተሰይፉ ሞይቱ ቤተ ክርስቲያን ናኻ ብቅድስና ትስውዖ እቲ ምሸት ጎኑ ዝወግኦ ሰብኣይ እቲ ሓሙሸይቲ ቅንዋት ዝገበረ ሰብኣይ ነጊረኩም እንዴ ክልተ ኢሉ ሓንቲ ብእግሩ ሓደ ብርእሱ ሓደ ጎኑ ምሽለኩም እቲ ኣብ ጎኑ ዝገበረ ሰብኣይ ንምሸቱ ግን ይቕረበለሎም ካብቶም ዝተባህሉ እግዚአብሔር ብልቢ ይቕረበለሉ ስለዝበለ ንእግዚአብሔር መስዋዕት ኮይኑ ምንም ክርስቶስ ክመውት ኢሉ ኣብ ኣደባባይ ወፂኡ ተቆሪፁ ሞይቱ ኣብ ቅድሚ ክርስቶስ ከዓ ኣክሊል ዓወት ረኺቡ ካልኦት እውን ኣለውና ብዙሓት እንፅውዑ ሰባት ነዚ ኣገልግሎት እዚ ዝተወፈዩ ከም ቅዱስ ኣርያኖስ ዝተባህለ ወታደር ነይሩ መዓት ክርስቲያናት ኣፅኒቱ ኣብ መወዳእታ ካብ ሰማያት ኣክሊል ነቶም ዝቆረፆም ርእሶም ክወርድ ከሎ ምስ ረኣዩ እዚ ብእምነት ክርስቶስ ይበፅሕዎም ወይ ነታ ሰይፉ ነቲ ሓደ ወታደር ህብ ኣቢሉ ካብ ኣንዓይ ቁረፀኒ እዩ ብላስኒ ኣንያንስ ይበሃል ኣብ መፅሓፍ ናብ ስንክሳርና ዘሎ እዩ ንዓይታ ቁረፀኒ ኣነ በዚ መድሓኒ ክርስቶስ ኣሚነ ኣለኹ ምእንቶ ህይወት ይህብ ኣለኹ ኢሉ ነቲ ምስ ዘሎ ወታደር ሂቦ ወታደር ካብ ርእሱ ቆሪፆ ቤተክርስቲያን ናብ ክርስትና ትፅውዖ ነዚኣቶም እዩ መሓሮም ከምዚኣቶም ዝኣመሰሉ ንፁሃት ኣብ ትምህርቲ ስለ ዘለው መሓሮም እዩ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ምቕታል ብዙሓት ክርስቲያናት ተዋፊሩ ነበረ ሰብኣይ ኮይኑ ነዚኣቶም እዩ እቲ መሓሮም ተባሂሉ ይበሃል ስለዚ ጎይታ ንኩሉ እዩ ይቕረበለሎም እዩ ክርስቶስ ኣምላኽና ክምሕር ከሎ ብቓል ጥራሕ ኣይኮነን ምሂሩ ብተግባር ከዓ ንፀላእትኩም ፍተው ንዝረግምኩም ከዓ መርቁ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ቁጥሪ 14 ክሳብ 15